way quraanku wuxuu inooga waramayaa qaar la yidhi haddaa bixisaan oo tawcan aw bixisaan iyo qasab haddaa ku bixisaan ba waxaa bixisaan la aqbali maayo qul anfiquu tawcan aw karha lan yutaqabbala minkum innakum kuntum qawman faasiqiin ba ilaahay yidhi qola munaafiqiina fii suurati tawba ilaahay ka warama waxa la yidhi anfiquu tawcan aw karha ama qasab wax ku bixiya ama idinkoo aqbashan bixiya lan yutaqabbala minkum baa layidhi laydan ka aqbali maayo waayo faasiqiin baa tihiin baa ilaahay yidhi fisqigooda wax ka mid a ilaahay haddana aayaad kale ku tilmaamaya wuxuu leeyahy wamaa manaca an tuqbala minhum nafaqaatuhum ilaa annahum kafaruu billaahi wabirasuulih walaa yaatuuna asalaata ilaa wahum kusaala walaa yunfiquuna ilaa wahum kaarihuun gaalnimada waa la sheegay waxa kaloo la raaciyey salaada iyagoo caajisay tukadaan baa layidhi iyagoo aan nashaadba ku jirin bay ilaahay sortaagaan waxaa kaloo la yidhi waxay wax bixiyaan iyagoo karahiyaysan haddaad miskiinka waxu siiso maruun ha kaa tago kani uun ha kaa hadho dee dar ilaahay uma eka ee waxaa dar ilaahay u bixisaa baa la aqbalaya saa daraaddeed qofka mu'minka ahi masaladaynu u soconnaa waa maxay inshaa allahu haddaad mu'min tahay oo camalkaagu u saalixiya waa la aqbalaya laakiin qofka mu'minka ay garantii ma haysto maca kulli dalik ilaahay makrigiisana duulka khasaaray unbaa aamina afa aaminuu makra allahi falaa yaamanu makra allahi ila alqowmu alkhaasiruun saa daraaddeed baa ilaahay qur-aanka wuxuu inoogu tilmaamaya nebi ibraahim oo maxay leh walladii atmacu an yakfira lii khati'ati yowma diin wuxuu camal samaystay iyo nebinimadiisi iyo wixii oo dhan wuxuu arkaa inaanay qasab ku ahayn in laga aqbalo laakiin wuxuu leeyahy walladii atmacu kan hungureynayo inuu dembigayga dhaafo ilaahay hunguraan ka qaba damac baan ka qabaa damac waa hunguri oo waa maxay acmaashaad samayso oo dhammi shukriga ilaahay ma goyso xaqa taqwaa iyo xaqa jihaadi iyo xaqa shukri ma gaadho waxa ilaahay nimco ku siiyey abaalmarkeedii ma goyso intaad waddaa waxaad dembi gashayna waa kuu dheeriyeen waxaad dembi gashayna waa kuu dheeriyeen indhahaa la ku siiyey ama wadnaa lagu siiyey ama kaliyaa lagu siiyey waxaad haysato dhammi ma gooyaan idan waxa nimco alla ku siiyey shukrinaqeedii maa dhammaynin inaad sayi-aadkaaga ay tirta mooyaane laakiin ilaahay baa wuxuu yidhi haddaad in yar la timaado uun waan kaa aqbalaya intaasaan dembigaaga ku dhaafaya waa min fadli saa daraaddeed buu wuxuu leeyahay nebi ibraahim walladii atmacu an yakfira lii khati'ati yowma diin saa daraaddeed buu baqayaa naftiisa wuxuu rabaa nafta aamin lagama aha inay dib u noqoto ilaahay baa ku hanuuniya kama faridsanid in badanoo lunsan markaasuu wuxuu leeyay waajunubnii wa baniya an nacbuda alasnaam ilaahu aniga yaa intaan dhalayba gaalnimo inaanu dib ugu noqonno gaalnimo asnaamta inaanu caabudno ilaahu naga foge ilaahu kuwa salaada ooga naga dhig haddaba qur-aanku wuxuu inooga warramayaa dadka saalixiinta ah iyagoo cibaadada u taagan oo dadaal intii ay kari karayeen sameeyey inay haddana ilaahay baryayaan inuu ka aqbalo ilaahay baryayaan inuu cadaab dhaafiyo ilaahay baryayaan inuu janno siiyo cibaadu raxmaanka marka ilaahay fii suurati furqaan ka warramay wuxuu leeyahy waladiina yabituuna lirabbihim sujadan wa qiyaama waladiina yaquuluuna rabbana isrif cana cadaaba jahannam ina cadaabaha kaana gharaama kuwa habeenkii hoyda iyagoo sujuudsan ama taagan habeenkoodu saasu ku dhammaadaa haddana waxaa la socda inay ilaahay baryayaan oo maxay leeyiin rabbana isrif cana cadaaba jahannam ina cadaabaha kaana gharaama fii suurati zumar ilaahay wuxuu tilmaamayaa amman huwa qaanitun aanaa alleyli saajidan waqaa'iman yaxdaru alaakhira wayarjuu raxmata rabbih qul hal yastawi aladiina yaclamuuna waladiina laa yaclamuun inama yatadakaru ulul albaab ilaahay wuxuu leeyay miyay siman yihiin miyay eg yihiin kuwa habeenkii ilaahay u taacadiisa u taagan oo habeen oo dhan taagan iyagoo ah saajidan waqaa'ima mid taagan ama sujuudsana oo haddana yaxdaru alaakhira wayarjuu raxmata rabbi aakhirana ka cabsi qaba haddana ilaahay naxariistiisana rajaynaya qofka mu'minkii waa bayna arajaa'i waalkhawf labaduba waa ku wada jiraan
خوف قره هدو كوغو دعو يأسي با كوغو دعو يالله كما باهنا رجاء قره هدو كوغو دعنا غرور با كوغادا يو دي عماش هذا واحد سرين سادو هصفك هورات كوچر تاي وحباه بتصنن هدو كو كنت الاغبالات كمي تاي إذا واتكت سوميسا قفك مؤمن كيوام حيوا بين الرجاء والخوف سيد رادد با وحل يدي كواني واني تاقيين هبين ودن عمل كواني لا إيمانيان هدنا مع ذلك يحذر الآخرة ويرجو رحمة ربي آخرنا وكعب صنيا وكالدكتوني إلهي نحرستي سنوى سقيا والرجينيا مي سمين با إلهي لي كوا وحقرني يكوا وحقرني وحقر شاد رسمي إلا شيقيا وكوا إلهي حقي سقرني السيدان يالا يا آيادو تلمامتا يكوا أنقرنيني نكان إلهي حقي سقرنين وحبا قرن مايو وحاو قرن يكالي معنى بضان مالي وحي معنى لها بو قرن واي إذا وحي لين كو وحي لين وقبا هاي أعماشنا إنه كد دالو عبسيدنا إنه كتشرتوا إنه إلهي إن بضان برنو إن ربي نقا أقبله وعمل كصالحا إنه صبينو بريا إنه كدره كاسو أمد متكالبات أين تلمامي يا وحويان استصغار العمل وعدم العجب والغرور به وحنا أعمال صمينا نورد مينا ينليرا توانا ينلوينان وهي وحنا صوت المامن قفك مؤمن كاهي وحر ميسي إلهي شكر يساقر إنا نورد مينا إلهي مهدنقي ساقر إنا نورد مينا إنا وحكا لرادسي واجب دايوت هشأ قفك مؤمن كي مركو أقيا إلهي وحو النعمة سيئي إسلام مركا أنا وأقيا وحو معصيق علي يذنوب سمييي وحك استو عملو سمييي لما بورا إلهي نحرستي سورة جينية صدر أدد با إلهي آيات كي لبادي كسو أدقى النبي محمد في سورة مدثر محال إلي يا أيها المدثر قم فأنذر وربك فكبر وثيابك فطهر والرجس فهجر ولا تمن تستكثر ولربك فاصبر كان اسداد يو كعو دقبال يري وربك وينيه وقلبك اغي مريها اغي شركا اغي قوتك اغي قدها اغي طاهريان وحمها كديرو وحلو قدري ولا تمن تستكثر حسن البصري تفسير كيسو حلي ولا تمن بعملك على ربك تستكثر عمل كاد يرات سميستي الهي هوما نشيغن اسغو كل بدي هي قرب الهي قران كو حكوت المام يمنون عليك ان اسلموا قل لا تمنوا علي اسلامكم بل الله يمن عليكم ان هداكم إن إسلامين بي كوكو غلط شيئاً يان با إلهي يري وار إسلام نماذا هكو غلط شيئاً يان با إلهي يري إي ربا إذن كو غلط شيئاً يانو إذن إسلامي يي إنو ديني دي سياكو إسلامتان وإذن هنوني ربا إذن غلط شيئاً يبا ليري نبي عليه الصلاة والسلام حل لي مركها لا تمنن بعملك على ربك أدقو الدعوة إيا الدين إيا الجهاد أكعدونا هدنا وحاة سمين إسا عمل يوكو لبورنن وانتو كلبطو إلهي أو قلت شيئاني ولذلك باب ابن القيم رحمة الله عليه وحلق شيئاني يري قفك حاضراء ما قرطة حقيقة ربي النمضة إسلام مركانا قرطة حقيقة ربي النمضة قرطة الله سبحانه وتعالى نفتي سنة قرطة بولي وحاو عدانيسة وحاو تجارة هستا إنا وح إلهي لله ارتقى إنا نهيم باو عدانيسة بولي إلهي ينم عدي سي وحو كسي مركات قرتي ويندي سي وحو حق مطه إيا بضاعة دادة وحاد وضطة إيا يران تيدا مفال حمديدا وح إلهي لله ارتقين آنهين حتى أبو لي حضي عمل كاقو يهي عمل كثقالين كوردن خشيت عاقبته عربتي ستك عبصريس إلهي محال لقابل أبو لي إلهي وحال لقابل إيسا كرم كيس إيا جود كيس إيا فضل كيس أدوح كراد عينيسا ربك ربك إن أبورته وكريم والجواد وإله داق بطن ولذلك ما قرآن كي وجوه الرئي النبي محمد كسود دقة إلهي وحيسكو كان شاقين وكريمي اقرأ وربك الأكرم الذي علم بالقلم بإلهي اقرأ أخري وربك الأكرم يدو ربك ويهي الأكرم إله كريم كاوح بحنت بطن له
إلهي فضلكي سين راض عيننا مركا كرم كيس أيض راض عينسا وحي علماء دو إذا دان عمل كاقا إن لقبلي وحيابها تقدر أنت وحكمدا طاعة كوسي بدطة حتى دارك توقفك وودد اللازمة وتصالة أما وتلمام أين الرجين أين لها أعماشا كأقبلي هذا دارك توقف كل بعد لبادي سبدا طهر يدب الصعدنا شك بيلادي سقف قوم منادو توس الصعدة هذا دارك تو ومع سيدة كفوق هذا ويا إلهي قرآن كوحكو تلمامية فأما من أعطى واتقى وصدق بالحسنى فسنيسره لليسرى وأما من بخل واستغنى وكذب بالحسنى فسنيسره للعسرى ننكا أعطى مفعول كيدي اللي مشي يقين أعطى جهده كله مال يحول ينفي وحول بقفك بحيي أو اتقى إلهنا كعب صدي وحي لقربين وليمي وحانا ولصعدين إلهي كعب صنيه وصدق بالحسنى حسنى تنمر وحيكو شيئان علماء كلمة لا إله إلا الله رميي توحيد كيستي ناستا مرنا وحيدا هذا وإلهي وعدك سيبوه سنة رميسا شنا إيا وحالك باقي كاف سنيسره لليسرى بالي تفضد بالله فضيدنيا إذن هذا دركت يضا طاعة لقو فضيدي وحي أمو قتابي ليين أعماش هذه هرين لا أقبلي وهي جدك أي ألا كوسي فضيدي إلهينا وكا قرآن كقوله ويزيد الله الذين اهتدوا هدى إلهي وحو كرنيا كوي هنوني هنون بلوسي كرنيا أدقو طاعة سيل لازم يهدى دركته بشاري سو حيو بدنتهاي انت هرين الله كا اقبلي انت كدب حينو لاني وحجرة وحياب الله قكب عملك اي نوب هنين اي نكوكبنا ووحي دهدان استغفرت الهي دم بدافك اللي ويدي استوى الله بشي هاد يقول مرك انو استغفار شيء انو دم بدافك اي نكوف السرة لكن ما اهاف عربي اهان وكبل لاري سيد علماء دو شرحان وهي وحي ليين استغفارته دنبي اطربتين لقاعد افنا ويته وحي كالوتا هاي بيدا هدان جبران النقص يا اعتذار نويته هاي بيدا هدان عمل كاقا وحي كرد انا يو اداد الاهو انت سانا ودي ادو يرد ميستر ايوه اعتذار تصالها بن ادم كو حكو فهما اي تصالها كو سيه قف ابال كو قوله اما حق كو قوله أما أدوينين ساكويمي مركزات ربطاين أدو حسيسه عسونتيد وحقبتيد لكن هذا نوحة دريميسا أبالك وقفكني كقولي يوحنا أدو وضا إناني إسعون طمين إناني سلاكين أدو إنتي أدو ودي وادلاتمي لكن أبالك اللي قولها هامات قدين محين قدرنا مركها عذر دار بين الراعينا وحتى هذا دي وجيغا وحنا ان كوسين يا وحكو عنتما ماها اما وحكو قلما ماها اما اريضه ما حين اوغا جيدنا انا وح بخينيا حدنا اريضه وحت ربتا ان موجيسو ابهلك لوغو ليين كو وينا وحا اد بخينيسو ولذلك بعد اريا كو دريسا اي كلمات في عن اديغو ربه انو قفكا كاري اقبلو عذر داركاغو انت تن و اركو نين ابال غديون اتليسينا تاي تمرت ماشي كل دكتاية نن ربا إنو أبال قدو إنا تهي استغفرت مركي عبادات كدبرد عدو واسدة وعبادات كي طاعات كواوين اللي نفر يوردن وحد بي ألا استغفار مثلا حجكو واركان الإسلام كو كمدي عبادات كالله سمي كو واوين بكو جرا قوب لا استاغو قوبه واوين ابن آدم إلهي عابد يا استاغر عرفا كمدا مركز عرفا استاغتي إلهي ما أنتو دوينين الشيء إبر يسبى إلهي وحيني ثم أفيض من حيث أفاض الناس واستغفر الله إن الله غفور رحيم استهاج بقى إلهي هل كدتكو استهاج يا قريشي وحيورين شرت حرم كان وكب حمينا عرف حرم كوي كب حصنت مركا منا ين تن حرم كانوا شوقينا وحلي دي بحه وطقة هل كدتكو استهاج يا أولي بهل كامر كاستاجتان الصوت ضريرتان الدب صور نغطان وحا عمل سميسين ودن وحا قدرتان استغفار با إلهينا ليه سبحانه وتعالى يعني حج إنكو كتشر نبينو كدبا قيني نمحي استغفار وحا الله ينبري أو نبي قوي نبري عليه الصلاة والسلام صلاة دمرك إنو تكنو
waxa koowaad aynu qabannaa waa maxay nabi maxamed markuu salaama naqsado kow saddex jeer buu oran jiray astaghfirullah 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 ma macsi buu samaynayo ka astaghfiru laysanayay maya salaad buu ku jiray laakiin waa maxay wuxuu leeyahay ilaahu xaqaagii weli maan gudin anigu intii aan awoodayay waan sameeyey waynu soo dadaalloo weysaysanno soo kacnayo ilaahay hornimi ilaahay way soo hortaagnay intaynu awoodi karaynay waa dadaallo waa samaynay laakiin waxaynu rumaysannay marar badan baynu baxaynay oo qalbigeennu meel kale jirnay mar baynu waxaynu akhriynay ayna fahmaynay mar baynu adduun iskaga mashquulay haddana salaadaynu wadnay dabeetana waxaad leedahay ilaahu intaasunbaan maanta awoodaya intaa iga aqbal waxaad ka dabageynaysaa markaa maxay istikfaar markaad salaama naqsatayba waxaad leedahay ilaahu xaqaagii maan gudanin istikfaartani waa ictidaar markaad raacinayso ilaahay qur-aanka wuxuu inoogaga waramayaa kuwa jannada gelaya إن المتقين في جنات وعيون آخذين ما آتاهم ربهم إنهم كانوا قبل ذلك محسنين كانوا قليلا من الليل ما يهجعون إلهي وحوري كوا متقين تا يا لك عبصدي آخر برأي إلى بيودي جنوين بيليين آخذين ما آتاهم ربهم وحي قادريا وحي اللسيبا ليري هالنعمة أي آخرة هليان لكن إلهي وحلي سبب طوامحي إنهم كانوا قبل ذلك محسنين أدون كي مركي أي تشوغين أي هاي انداد إحسان كسمايا محسنين كانوا قليلا من الليل ما يهجعون هبين كي إن يربي سيحن شرين بايلة هيري أفر سهد دبا إرق الله دبا دقي وبلا سحاري هم يستغفرون وقت الصحور كمركي قادنا استغفار بي أفري سنشرين هبين أردن تو عبادة استو أيوه حكوك جبجبين يا صلاة ديسي استغفار أولى يا إله أنت عصان لايمي حقا قسمان جدنين وحنان سمايي عودن لسوي كذي إله ما هذا حقا واحد حق ولا هاي ساد رادد أي استغفار كده بجينيه إله النبي محمد عليه الصلاة والسلام وحوضر دارمي فاعلم أنه لا إله إلا الله أجو ألا إنه كل جيهاي كحق لقو عابدوا مسألة يقين صو أو يال وهو استغفر لذنبك وللمؤمنين بالله كده بقي هذا بقى أيها الأحبة مسألة استغفارتنا وحنكو ختم إياه نبي محمد لباتن إيا صدح صندود بو جهاتمي وإلهي الدين تيسا وحوالي بكو سو قاري والله ربي والله هجرودي ودقال نوع والي بو سو قالي وصيرتنا إنو آخرنا ترادة بدن له أي صامرت لباتن إيا صدح سنو كدب آخر سورة سورة ده النبي محمد يقول سودك تا بل وحى الله فرا يوفير سهدا بقى سورة دي يقول دم يسوع القرآن كيدا سورة ده كاملة سودك تويا وسورة النصر إلهي وحكوي للنبي محمد عليه الصلاة والسلام إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فصبح بحمد ربك واستغفره إنه كان توابا markaad aragtay uu ku yimaadaba ilaahay dhe ilaahay guushiisu markii hore nasriga iyo fatxiga ba ilaahay ba siiyay wa min ni'amillah ilaahay guushiis iyo furashadiisu markay ku timi aad maka iyo adunba furatay oo waraayta annasa yadkhuluna fi diinillahi afwaaja wa adaragtay dadku diinta koox koox u galaya waagii hore islaamku uu bilow ahaa nabi maxamed isagaba la ciirsanay kadib qof qof ba qarsanayay qof baa intuu islaamu odhanayay orod reerihiinni qabo barigaad maqasho waan guulaystuunii kaalay saasay ku socotay ilaa iyo ay soo gaadhay markii dambe qabiilo qabiilo in loo islaamo afwaaj koox koox caamil wufuud nabiga calayhi salaatu wasalaam qabaa'il dhan oo macsalaadiintoodii oo waayeelkoodiiba wataa u yimo soo islaamay haddaba markaad sidaa aragta maxay samey baa ilaahay ku yidhi aadanahan rabbigood xoog u qadarini markay guuleystaan maxay sameeyaan badhbadhaadna bay qaadaan dee maalinta xorriyaadka maxaa la sameeyaa muruqa la muujiyaa iyo waxaad xoog leedahay waa qofkoo isla weyn wuxuu qabtay ay la weyn tahay markay calanka helaan bal kaalay canabay bay qaadaan calanka walaacle halkuu qofku isu dhul dhigilaa odhan lahaa ilaah waada guushiiyo nasriga ay siiyey ayuu kibir ka qaadaa laakiin nabi maxamed waxaa la leeyahay markaad guulaysatay maantuma ka furanaya guulaysanayay
نفكو فوشنا يسقو كدول سجود سنو مدح وهاس ولا لادو نبي قصو قال عليه سلام سقو متكبر ويسوينين يموسى قالين سادرات دي لهي وحكو يري مركا تغوش هشو يا دركتو ددكو دينتا كوح كوح سو قاليا ما هي سما بالو يري فصبح بحمد ربك تصبيح سادق وكمر يكود هي الهي حمدغيس تصبيح دو ما هي تصبيح دو تنزيه وإلهي ووحان عنت من أتكن الزهيسو إلهي ياد حما يا عبلا ذهي وكهفني وكدري نقص مال إلهي تحميد أما الحمد لله أنا وامحي وإلهي ياد أمان يسو بكماله وكمال أفعاله أدوينين يسو كوينين يسو أعماشي سفيعا إذا وحل يدي مركز جوش أركته إيه مصدق الدين تكوح كوح قلان إلهي وين يحوم كهف أمان وأمان تحق لي أمان أدقنا وحياد عمل لطمي واستغفره إنه كان توابا إلهي طابت كيما لليه واستغفار سوء وحي إلهي وان حقاك كقابي وحي عمل طور لان لئمي وحانقوع انتمينا انسمي إلهي إلى أقبل ده قفك مصر هدي النبي محمد سيدا لقول يا إنك محاد وما لين سامركا مركا نصوص صنيع الصلاة نيع عن كان هدي النبي محمد وأنت الدين تنود قال لما ينفي النفيس بو هو رأي الله تاني يصدح سندود ودي ليري أرنك هدو كورنا ما يستر ما واحد كوج جب جبيس تبال ليري إلهي أمانتي سنة هكذا دالين وحي كاون قابس أنسي أن كان نقن كرنا واحد هذا إلهي وأنت سنة ودي استغفار يتوب لك عليه نبي محمد سيقول تأويلين يبقى علماء دائرة هذا صورة دتان أي صلاة هي سوح ركوع ده هي سجود مركو تصبيح صدا مركو الركوع صنع محينو ده سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم بكم ده مركو إن السجود صنع سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى وحكود دري تشرين بيقولوا يده هذا مركو صورة ده نكون سودك تجد أشهد سبحانك اللهم ربنا وبحمدك اللهم اغفر لي أيك دري تشرين مركو تصبيح ده هردا ما يويد هذا سبحانك اللهم ربنا وبحمدك إلى أيو حمك هفتا حمك هفنان تادا إيو واكو تصبيح سننا واكو ما هذا نقينا اللهم اغفر لي إلى أهو الدنبي قيقا نضاف أيو كدري شرين يبقى عليه الصلاة والسلام إذا وحي لله النهي وحي نو أعمال صوصة مينا يوردن وحي نو أباهاني يي إشي نكبور منا إنا نصران بلدن باسو تاقنا يديني أنا راهن قبل قبلين وكون راهن إلى هي ونجا أقبل إنت سان وأودنا يه إنت حقنا أقول هيد ما ننقدنين أضامها جبانونا أدا كريمة ورحيمة وغفورة إلى هي وإنت سان وأودنا إنت أنا جا أقبل أنا أقول نحرسه أنا إنت طمع كل رادين إن جنا ينكو قاله وهم كسر قبل قبلين يا أعماش مركي دماتو سيبتنا إنه ما أنت كُشرنا صنطة وحلقو قشن كلاجه فاجرة شوائب الرعضي نبي عليه الصلاة والسلام وحط المام يا ابن عباس بأو حلي فرض رسول الله صلى الله عليه وآله وسلم الزكاة الفطر نبي محمد وح فرض يالي زكاة أفرك زكاة أفرك زكاة الفطر جا محله فرض يالي طهرة للسائم من اللغو والرفث وطعمة للمساكين من أداها قبل الصلاة فهي زكاة مقبولة ومن أداها بعد الصلاة فهي صدقة من الصدقات وحديث أبو داود بن ماجه بصوصار شيخ الألباني حسن صحيح بما لك الشاهدين نبي عليه الصلاة والسلام وحليه زكاة الفطر زكاة الفطر هو زكاة قفك مدح سالغا بحيه زكاة كلنا مال كلنا بحيه من نوا وحي حولات كبحينيس من نوا بيرهد ماذا حالك بحيه ماذا حاجة زكينيس كو وحي النبي قولي وحي تاي وطهرة للصائم قفك الصوم أي طاهر يليس وحي كم يليس كن نظيفينيس من اللغو والرفث بشيء نكشرني وحي اللغو يا هذا التراي نقبحي يا وحي الرفث يا فحماي نجي يا ري أنت إلى هي وحي نجمع يا زكاة الفطر يا سيسون كأنه قرحل وحق الربي وقبطه
وحي الرفث إيه اللغوي نقدر عي وحل يدي الزكاة ير إيه وهل قلان وهل صاع صاع و لبدا صعب الله يسكت دري أفرتود أي هل صاع دتكو يمك وحمق قلام يانا وحبي ميزامان ميزانكو وانو نقن كرا وانو خيران كرا وهي ميزانكو دنستيغا شيغو ده ميزانكو كساب سينيهي عفنانتا شيغا مدها مركي عسوبيين هدا لسوغو يهي مركي مدهيالين حتى ويكال عرسين ولذلك قلان مدو عسوبيه قلان مدو قديمي ويكال عسوبيه ويكال عرسين هداد ميزانكا سارتا نوعيات كودونا marka galaanka lagu shubo qaarna meelo daldalooley leeyeen qaarna waa yar yar oo meesho dhami way buuxsamaysa idan markastaba galaamaynta iyo miisaamayntu isku nooc maaha walidalik baa hadalkii doonta wadaadado qiyaaso kala nooc ku sheegi doona qaar idaada 2 kilo iyo 100 gram qaar idaada 2 kilo iyo 500 gram qaar idaada 2 kilo iyo 8 inahay sheegsheegan ilaa 8900 gram ugu badan yaani wa ma duna 3 gram kulli waxa raashin la cunoo dhan ku kasto la miiso 3 kilo saac way ka badan yihiin mid kasto aad miisaa ma garow miisa ma hadhuud miisa ma wax doonta miisa halkiisa saac 3 kilo way ka badan yihiin hal saac marka hadaad 3 kilo bixisay wax weeyaan إن شاء الله هو حله هو كل يبين زيادة بحسي هذا دمي سيسو كي يرين سنة دي كشرتها أما الله بيا برد بحى أما الله بيا ربع بحى أما الله بيا إنت بحين سو واحد بحسي يميزان كيسو إنتو ساعة كله كان يكون عندي هذا ما إنت يرى راشين كي أد بحسي إبرهد قف كستمد حيل لقب بحيي وجبر للصيامنا النبي يقول عليه الصلاة والسلام صلاة لا تكدفر الدبدي وحو فضل بدن قيام الليل كده تنهبين كي لوقعه تنهبين كي لتو كده صدقاتك وحبها كتقين ويحات بحين كارت اللبح صونت هاي لابن شوال كدر عرفة كدر أدانت حج كتقين عاشورة كدر خميسة إيو سنين هدات سومي كارت الصون صوم داود هدات سومي كارت الصون تخاطير بارك يهد كدو دي سبا صوم داود وعافمات كوفي عيني هاي إن مالنا صورنا ومالنا دكتور مريكنا كليب وصوت دبي بانر كيو ضاد عن كاسية وضع على كل حال وعبادات إلهي كوت الماما إلهي لقوا عابد أيه هكود التجين وحن لنا مركز هدين نكود التجين ينا وحي الماما يسا أستان وطهي عبادات كأني هرينا لا أقبلي والذين اهتدوا زادهم هدى وآتاهم تقواهم تيني نكبيرينه إلهي وحن كبر ينا سبحانه وتعالى إنه عباداتك إنك قد أقبله صوني الصلاة يا الزكاة وحن لبحنا من ربي إنك أقبله إنت حق الرب لك أقبله إن الله إنه قدره إنت النار تلقى حرية بشتان إن الله إنك قدره دتك مسلمين تاد ما أنت تبي إلهي ونحرسته حق إن ربي كتوسيه كوي كتابك يا سنة راعينا لك رياله كتابك يا سنة إن مدى مسلمين تاوي في القضية إلهي كوالا ليه ما ليشوك تبين حق الله توسيه كوي دين تودا كمي دوبي راعينا الله سبحانه وتعالى كيالو قال وكبرتينا لك دعيه انت قال لك الربينا لك يالو صلى الله على محمد وعلى اله وصحبه وسلم والحمد لله رب العالمين.